قد جاءڪم من الله نور وڪتاب مبين. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الڪريم الامين. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ونبينا محمد وآله وأصحابه اجمعين. انتهائي واجب الاحترام استاد العلماء حضرت علامه مولانا مفتي غلام شبير سڪندري دامت برڪاته العاليه، ۽ باقي علماء ڪرام، حفاظ عظام، برادران اسلام، عزيز دوستو، مسلمان ڀائرو، اوهان جي اڳيان ميلاد مبارڪ جي هن بابرڪت محفل ۾ قرآن ڪريم جي مشهور آيت ڪريمه مون تلاوت ڪئي آهي، جنهن جي مناسبت سان اوهان جي سامهون چند گذارشون پيش ڪندس. الله تعالي کان دعا آهي الله تعالي اوهان اسان جي حاضري قبول فرمائي. ربيع الاول شريف جي مهيني ۾ حضور نبي ڪريم صلي الله تعالي عليه واله وسلم جي ولادت باسعادت ٿي، ۽ توهان ئي اسان عموماً پوري سال ۾ ۽ خصوصاً ربيع الاول شريف جي مهيني ۾ حضور صلي الله عليه واٰله وسلم جي ولادت جو جشن ملهائيندا آهيون، حضور جي آمد تي خوشي ۽ فرحت جو اظهار ڪندا آهيون ته هي مهينو حضور جي ولادت جو آهي، جنهن ۾ حضور جو ميلاد ٿيو، جنم ٿيو، حضور ڄاوا. پر رسول الله صلي الله عليه وسلم جي خلقت، حضور جي تخليق سا تڏهن ٿي هئي جڏهن اڃا ڪائنات ۾ ڪجهه به نه ٺهيو هو، ته سڀ کان پهريان الله پنهنجي حبيب صلي الله عليه وسلم جو نور پيدا فرمايو. ولادت حضور جي تمام انبياء عليهم السلام جي اچڻ کان بعد ۾ ٿي، ۽ حضور جي خلقت ۽ تخليق سڀني کان اڳ ۾ ٿي. سبل الهديٰ والرشاد ۾ امام صالحي شامي اها حديث نقل فرمائي آهي، جنهن ۾ الله جي حبيب صلي الله عليه وسلم فرمايو: انا اول الانبياء خلقا وآخرهم بعثا. حضور فرمايو ته اچڻ ۾ ته مان سڀني کان بعد ۾ آيو آهيان، سمورا نبي سڳورا مون کان اڳ ۾ دنيا تي آيا، آدم عليه السلام دنيا تي مون کان اڳ ۾ آيو، حضرت شيث عليه السلام اڳ ۾ آيو، حضرت نوح نبي پهريان آيو. حضرت ابراهيم خليل الله اڳ ۾ آيو، اسماعيل ذبيح الله اڳ ۾ آيو، موسيٰ ڪليم الله مون کان اڳ ۾ آيو، عيسيٰ روح الله اڳ ۾ آيو. عليٰ هذا القياس سوا لک جي لڳ ڀڳ جيڪي نبي سڳورا آيا، اهي دنيا تي اچڻ جي لحاظ سان حضور فرمائن ٿا مون کان اڳ ۾ آيا. مان انهن کان بعد ۾ آيو آهيان، پر تخليق ۾ مان محمد سڀني کان اڳ آهيان. ڏاڍا سبحان الله چئو. بعثت منهنجي بعد ۾ آيو مان بعد ۾ آهيان، پر ان جو مطلب اهو ناهي ته تخليق منهنجي بعد ۾ ٿي آهي. حضور فرمائن ٿا نه انا اول الانبياء خلقا وآخرهم بعثا، بعثت ۾ آخر ۾ آهيان، اچڻ ۾ آخر ۾ آهيان، دنيا ۾ مان آخر ۾ آيو آهيان، پر تخليق منهنجي الله سڀني نبين کان اڳ ۾ فرمائي. سبحان الله. اها ڪيئن هئي؟ مشهور حضرت جابر جي حديث آ، جڏهن ان حضور کان پڇيو هيو ته يا رسول الله اخبرني عن اول شيء خلقه الله قبل الاشياء، سائين مون کي ٻڌايو الله تعالي ڪائنات ۾ تمام شين کان پهريان ڪهڙي شيء پيدا فرمائي؟ سيرت نگارن، محدثين ڪرام، علماء عظام ان حديث پاڪ کي مصنف عبدالرزاق جي حوالي سان نقل ڪيو آهي. جڏهن ته حضور جي نور جا منڪر، انڪاري، اهي ان حديث جو اهو چئي انڪار ڪندا آهن ته بابا اها مصنف ۾ ته آهي ئي ڪانه. مصنف ۾ ناهي ته مصنف جو مڪمل نسخو دنيا ۾ ڪٿي موجود آهي؟ سڀئي چون ٿا، هنن جا به مڃن ٿا ته بابا ان جو هڪ حصو مفقود آهي، گم آهي. پوء جڏهن مڪمل اوهان وٽ به ڪونهي ته توهان ڪيئن ٿا پير ٻڌي انڪار ڪيو ته اها حديث آهي ئي ڪانه؟ جڏهن ته دنيا جا چوٽي جا محدث، عالم، سيرت نگار ان حديث کي نقل ڪندا آيا آهن ۽ حديث جو اصول آ ته جنهن کي علماء جنهن حديث کي قبول ڪن اها حديث صحيح هوندي آ. اوهان جا مولوي حديث ۾ هن حديث کي ٿانوي صاحب نشر الدين في ذڪر النبي الحبيب جي اندر مولوي اشرف علي ٿانوي ديوبندي مصنف جي حوالي سان نقل ڪيو آ. جي حديث مصنف جي ناهي ته پوء اشرف علي ٿانوي ڪٿان آندي؟ ٿانوي ڪيئن نقل ڪئي؟ ان جو مطلب يا الزام توهان جو اسان جي مٿان نه آهي، ٿانوي جي مٿان ڪهڙو الزام هلندو؟ ان به نقل ڪيو آ. سڪرنڊ کان پهريان جهنڊي وارا پير هن، انهن جو تفسير آ، تفسير مفتاح رشد الله، انهن به ان حديث کي، حضرت جابر جي حديث کي، انهن به ان تفسير جي اندر نقل ڪيو آ ۽ انهن جو به مسلڪ لڪل ناهي. عرض مان اهو ٿو ڪيان ته انهن جو پنهنجي ڪتابن ۾ نقل ڪرڻ به ان ڳالهه جو دليل آ ته اها حديث صحيح آ. سبحان الله. جابر پڇيو، حضور جواب ڏنو. الله جي حبيب صلي الله عليه وسلم فرمايو، يا جابر ان الله خلق قبل الاشياء نور نبيك من نوره فجعل ذلك النور يدور بالقدرة حيث شاء الله. اي جابر بيشڪ الله تعالي سڀ شيء کان پهريان، هر شيء کان پهريان تنهنجي نبيء جو نور پنهنجي نور مان پيدا فرمايو. پوء اهو نور الله جي قدرت سان جٿي الله چاهيو سير ڪندو رهيو. ولم يڪن في ذلڪ الوقت لوح ولا قلم ولا جنة ولا نار. ولا ملڪ ولا سماء ولا ارض ولا شمس ولا قمر ولا جني ولا انسي. حضور فرمايو جابر ان وقت ۾ جڏهن الله تنهنجي نبي جو نور پنهنجي نور مان پيدا فرمايو ان وقت ۾ لوح ڪونه هو، قلم ڪونه هو، جنت ڪانه هئي، جهنم ڪونه هيو، سج ڪونه هو، چنڊ ڪونه هو، جن ڪونه ها، انسان ڪونه ها، ڪجهه به نه هو، صرف مصطفيٰ جو نور هيو. ڏاڍا سبحان الله چئو. اها آهي حضور جي تخليق، جنهن جي لاء حضور فرمايو مان اچڻ ۾ ته سڀني کان آخر ۾ آيو آهيان پر تخليق منهنجي سڀني کان اڳ ۾ آهي. هيڏي نهاريو. ٽين حديث ٻڌو. امام بيهقي دلائل النبوت ۾ ان حديث کي نقل فرمايو آ. سيدنا فاروق اعظم رضي الله تعالي عنه حضور جي اڳيان موجود آهن. نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو اتدري يا عمر من انا، عمر توکي خبر آ ته مان محمد ڪير آهيان. سبحان الله. گهڻو ٽيم ٿي ويو آ ٿڪجي پيا آهيو الائي ڇا. سبحان الله نه ٿا چئو دادا سبحان الله. سبحان الله. اول رب توکي ڪيو آهي ختم الرسل پيدا ڪونه ڪيو آهي تنهنجو مثل پيدا ڪونه ڪيو آهي تنهنجي مثل ساري عالم ۾ انسان نبي تنهنجي شان مٿان ٿيا قربان نبي گهريان ٻار ٻچا جند جان نبي تنهنجي شان مٿان. زور سان سبحان الله چئو. گهٻرايو نه ڏاڍا چئو سبحان الله. اسان جو عقيدو ايمان آ. الله قرآن ۾ حضور کي نور فرمايو آ، مديني وارو نور آ. اسان چئون نور جي ڳالهه، وهابي قرآن کڻي اسان کي بشريت جون آيتون ويٺا ڏيکاريندا. چئي ڏسو قرآن ۾ لکيو پيو آ. پر اهي آيتون اسان جي عقيدي جي خلاف ناهن. ڇو؟ اهي آيتون اسان جي خلاف تڏهن ٿين جڏهن اسان حضور جي بشريت جا انڪاري هجون. پوء توهان ڀلي اسان کي قرآن پڙهي ٻڌايو. پر اسان جو ايمان آ حضور جي نورانيت به حق آ ته مصطفيٰ جي بشريت به حق آ. سبحان الله. زور سان. سبحان الله. صفا ڄمي به نه ويهو ڪجهه کلي زور سان سبحان الله. سبحان الله. حضور جي نورانيت به حق آ ته حضور جي بشريت به حق آ. انڪار ٻي شيء جو آ ڪهڙي؟ اوهان چوندا آهيو اسان جهڙو بشر آ، اسين ٿا چئون ڪائنات ۾ نه ڪو آيو آ نه ڪو ايندو جيڪو رسول الله جهڙو ٿي سگهي. پاڻ جهڙو سمجهڻ کان انڪاري آهيو. پاڻ جهڙو نه سمجهو، توهان ٿا چئو اسان جهڙو انسان هو، اسان جهڙو بشر هو، جيئن ڳوٺ جو ڪو چوڌري ٿيندو آ، اڳواڻ ٿيندو آ، حضور جي عزت اوتري ڪيو، حضور جي تعريف بشر جيتري ڪيو، رسول الله جي عزت وڏي ڀاء جيتري ڪيو، چونڪ توهان حضور کي پاڻ جهڙو بشر سمجهو ٿا، اسان ان ڳالهه کان انڪاري آهيون، پاڻ جهڙو نه. قسم جو حضور افضل البشر آ، خير البشر آ، ڪائنات جي اندر ڪو اهڙو ماء ٻار ئي ڪونه ڄڻيو آ جيڪو رسول الله جهڙو ٿي سگهي. تون پاڻ کي نهار، مديني واري جي زندگي به پڙهه، ڄمڻ کان وٺي سفر آخرت تائين حضور جي پوري زندگي ڪتابن جي اندر موجود آ، سيرت پاڪ جي اندر موجود آ. ڇا تنهنجو ڄمڻ حضور جي ڄمڻ جهڙو آ؟ تنهنجو اچڻ حضور جي اچڻ جهڙو آ؟ يا تنهنجي زندگي مصطفيٰ جي زندگي جهڙي آ؟ حضور عليه السلام ڄاوا ها، اسان به ڄاوا هئاسون، جڏهن اسان جو ڄمڻ هو يا مولوي صاحب جو ڄمڻ هو، جيڪي حضور عليه السلام کي پاڻ جهڙو سمجهندا آهن، اهي به ڄاوا، پر جڏهن دنيا ۾ آيا ته گند ۾ لت پت ها. خراب ها، گند ۾ ها، پر جڏهن مديني وارا دنيا جي تخت تي آيا، حضور جو جنم ائين ڪونه هو، مصطفيٰ جو ڄمڻ عام انسانن وانگر ڪونهي، حضور جو اما جي پيٽ ۾ اچڻ به اوهان اسان جي اچڻ وانگر ڪونه هو، اسان جڏهن آيا هئاسون. ماڻهن جا پيٽ وڌي ويا، وزن وڌي ويو، انهن جي مٿان بار ٿيو، پر جڏهن حضور عليه السلام پنهنجي اما آمنه جي پيٽ مبارڪ ۾ آيا، اما فرمائي ٿي پيٽ وڌيو ناهي، گراني ٿي ناهي، بار ٿيو ناهي، وزن ڪونه ٿيو، مون کي ته خبر به ڪانه پئي ته ڪو مون کي پيٽ ٿيو آ، حمل ٿيو. ان شيء جي ڪري خبر پئي ته مصطفيٰ منهنجي پيٽ مبارڪ ۾ آيا. هڪ ته مون خواب ڏٺو، خواب جي اندر ڪنهن مون کي ٻڌايو، اي آمنه! توکي خبر آ تنهنجي پيٽ ۾ ڪير آيو آ؟ انک حملت بسيد الاولين والآخرين، تنهنجي پيٽ ۾ اڳين پوين جو سردار محمد آيو آ. رضا ڏاڏا سبحان الله جا ملا جڏهن تون پيٽ ماء جي ۾ آهي تنهنجي امڙ کي به ڪهڙو خواب آيو؟ اما آمنه فرمائي ٿي جو مون کي ائين خبر پئي جڏهن کوهه جي مٿان پاڻي ڀرڻ جي لاء اينديون هيون سو پهريان به اسان جو اچڻ ٿيندو هو حضور جي اچڻ کان بعد ۾ پيٽ مبارڪ ۾ اچڻ کان بعد ۾ به کوهن تي اچڻ ٿيندو هو. پهريان ته اسان کي ٻوڪا لاهڻا پوندا ها، انهن کي ڇڪي ڇڪي هٿن ۾ سور پئجي ويندا ها، پر جڏهن مصطفيٰ منهنجي پيٽ ۾ آيا، ائين خبر پئي ته حضور اچي ويا آهن، جو کوهن جو هيٺ کان پاڻي پاڻهي ڄاڻي ٻاهر نڪري ايندو هيو. تون ماء جي پيٽ ۾ آهين. ڳوٺ جي ٻلي به تنهنجي ماء جي اڳيان ڪانه آئي. ۽ حضور سائين جڏهن اما آمنه جي پيٽ مبارڪ ۾ آيو ته پاڻي هيٺان پاڻهي به ٻاهر نڪتو. زور سان سبحان الله چئو. ڇا تنهنجو اسان جو پنهنجي ماء جي پيٽ ۾ اچڻ حضور جي اچڻ وانگر هو؟ بلڪل نه. جنم حضور جو مختلف آ، پوري زندگي حضور جي اسان کان مختلف آ. کائون اسان به ٿا. کاڌو حضور به آ، پر جڏهن اسان کائون ٿا صبح جو ڇا ٿا ڪڍون اها سڀ ڪنهن کي خبر آ. جڏهن حضور کاڌو ۽ کائڻ جي حضور کي ضرورت به ڪانه هئي. اسان کائون ٿا اسان جي ضرورت آ، اسان کائڻ جا محتاج آهيون، اسان پيئڻ جا محتاج آهيون، کائون نه ته هلي ڪونه سگهون، پيئون ڪونه ته هلي ڪونه سگهون. پر حضور کاڌو آ ته امت جي تعليم جي لاء کاڌو آ. حضور جو پيتو آ ته به امت کي سيکارڻ جي لاء، حضور شاديون ڪيون ته به امت کي سيکارڻ جي لاء، پر جڏهن حضور عليه الصلوة والسلام کائڻ کان بعد ۾ قضا حاجت جي لاء ويندا ها، اسان مؤمنن جي اما، اما. رضي الله تعالٰي عنها جو فرمان آ، حضور جا صحابي به ٻڌائين ٿا، حضور جڏهن قضا حاجت جي لاء ويندا ها، واپس ايندا ها، اسان ڏسڻ جي لاء اتي ويندا هياسون، ڏسون ته آهي ڇا؟ صحابي چون ٿا، خدا جو قسم حضور جي قضا حاجت ڪرڻ کان بعد ۾ جڏهن ان جاء تي اسان جو وڃڻ ٿيندو هو، اسان جڏهن اتي پهچندا هئاسون، مشڪ جي خوشبو کان سوا اسان کي ڪجهه محسوس نه ٿيندو هيو. سبحان الله. تو رينگتا هي فرش پر. की गुजर है अर्श पर। ڪو چوندو توهان سبحان الله. ڏاڍا چئو. تو ريگتا هي فرش پر او ڪي گذر هي عرش پر خود هي تو انصاف ڪر تو ڀي بشر وو ڀي بشر. چئو سبحان الله. ڪو سمجهي ٿو اسان کي ان کان انڪار آ. ڇو ته اسان جي بشريت ۾ عيب هن، نقص هن، ڪمزوريون آهن، ڪثافتون آهن، غلاظتون آهن، اسان جي بشريت ۾ گند آ. حضور صلي الله عليه وسلم جي بشريت بي مثل بي مثال آ، حضور جي بشريت به پاڪ بشريت آ ۽ حضور جي اهڙي ته پاڪ بشريت آ، اهڙي ته لطيف بشريت آ جو الله تعالي حضور جي جسم مبارڪ کي پاڇو به ڪونه ڏنو هيو. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. اسان جي مرشد حضرت پير سيد روضي ڌڻي رضي الله تعالٰي عنه فرمايو آ، جيڪو مريد ٿي پنهنجي مرشد کي پاڻ جهڙو سمجهي، اهو مريد بي فيض آ، ان کي ڪڏهن به فيض ڪونه ملندو. فيض جيڪڏهن مريد کي مرشد کي پاڻ جهڙو سمجهڻ سان نه ملندو، پوء اهو امتي جيڪو ڪلمو حضور جو ڀري، سڏائي رسول الله جو امتي، ڀلي مسجدون به ٺهرائي، مدرسا به ٺهرائي، ٻار به پڙهائي، قرآن به پڙهي، قرآن به پڙهائي، حديث به پڙهي، حديث به پڙهائي، وڏيون وڏيون ڊگهيون ڊگهيون نمازون به پڙهائي، مجازي دوستو ڊگهيون نمازون به پڙهي، ڊگهيون ڏاڙهيون به رکي، مٿي تي دستارون به ٻڌي، پر جيڪڏهن حضور کي پاڻ جهڙو سمجهي ٿو، حضرت پير صاحب زيدڻيء جي فتويٰ آهي، پاڻ فرمائن ٿا، جيڪو مريد مرشد کي پاڻ جهڙو سمجهندو آ، اهو مريد باطني فيض کان محروم آ، ان کي ڪڏهن به فيض ڪونه ملندو. جي مريد کي فيض نه ٿو ملي، پوء جيڪو امتي حضور جو سڏائي، مصطفيٰ کي پاڻ جهڙو بشر سمجهي، پاڻ جهڙو انسان سمجهي، ان کي به ڪڏهن فيض ڪو نه ملندو. اهو به بي فيض آ، بي ادب آ. ادب وارن کي الله فيض ڏيندو آ ۽ اهو ادب الله تعاليٰ توهان اسان اهل سنت کي عطا فرمايو آ. زور سان سبحان الله چئو. ادب به اهل سنت وٽ ته محبت به اهل سنت وٽ. سبحان الله. سيد نجم غني فرمائيندا ته الله جو عشق ۽ محبت ڪسبي شيء ناهي. ڪسب ڪمائيء سان ڪانه ملندي آ. هي وهبي شيء آ، خدا جنهن کي چاهيندو آ ان کي عطا فرمائيندو آ. چئو سبحان الله. سبحان الله. هاڻي فرمائي ته جيڪڏهن هر شيء ڏيڻ سان، تمام شين جي ڏيڻ سان، اولاد ڏيڻ سان، مال ڏيڻ سان، هر شيء ڏيڻ سان محبت ملي پوي، سودو مهانگو ناهي سستو آ، سڀ شيء قربان ڪر محبت گهر. سبحان الله. حضرت اعليٰ فرمائيندا آهن ته جيڪڏهن قيامت جي ڏينهن اسان کان پڇن ته محبت جيڪا توهان کي دنيا ۾ هئي ان جو بدلو اڄ آخرت ۾ توهان کي ڪهڙو گهرجي؟ پاڻ فرمائن ٿا محبت جي جزا قيامت جي ڏينهن اسان وري به محبت ئي گهرنداسين. سبحان الله. عشق جي جزا قيامت جي ڏينهن اسان وري به عشق گهرنداسين ته محبت دنيا ۾ هي مولا جي لاء اسان کي ان جي جزا ٿو ڏي، بدلو ٿو ڏي ته وري به اسان کي محبت عطا فرما، وري به اسان کي عشق عطا فرما. اها پنهنجي ڪمائيء سان ڪانه ملندي آهي، الله جي عطا آهي، جنهن کي عطا فرمائي. انهن بي ادبن وٽ الله محبت ڏني ناهي، خدا جي ڏني آهي ته ادب وارن سنين کي ڏني آهي. سبحان الله. زور سان سبحان الله چئو. اسان کي وري حضور جي صحابه کان ورثي ۾ ملي چئو سبحان الله. حضور جو هڪ صحابي آ جنهن جو نالو آهي عبدالله ذوالبجادين. ننڍو هو. هن جو فوت ٿي ويو. پيء جي فوت ٿيڻ کان بعد ۾ هن جو چاچو هو، هي ته منهنجو ڀائٽيو آ، يتيم آ، تو وٽ مال ناهي، هي مان توکي بابا مال ٿو ڏيان، هاڻي هن کي تون وڌاء اڳتي. چي ٺيڪ آ. ڇوڪرو ننڍو هو. هن تائين اها خبر پهتي ته مڪي شريف ۾ هڪ جوان ظاهر ٿيو آ، جيڪو فرمائي ٿو مان الله جو نبي آهيان. چئو سبحان الله. سائين حضرت علامه مفتي غلام شبير سڪندري توهان کي ٻڌايو نه ته عشق رڳو ديدار سان ڪونه ٿيندو آ، عشق گفتار سان به پيدا ٿيندو آ. چئو سبحان الله. ديدار ٿئي ان سان به ٿيندو آ، پر رڳو ان سان ڪونه ٿيندو آ. جڏهن گفتگو يار جي هلندي آ، حسن و جمال مصطفيٰ جو بيان ٿيندو آ ته عاشقن جي دلين ۾ محبت پيدا ٿيندي آ. چئو سبحان الله. سبحان الله. هي به ننڍو هو پر ڳالهيون ٻڌندو هو ته حضور مڪي ۾ آيا آهن، الله جو نبي آيو آ، ان جا اوصاف ههڙا هن، ان جو شان هي آ، ان جا معجزات هي هن، فضائل هي هن، ڪمالات هي آهن. ٻڌندو رهندو هو ۽ حضور جي محبت ان جي اندر ۾ وڌندي رهندي. سبحان الله. ننڍو هو، وڏو ٿيو، نابالغ هو، بالغ ٿيو، مال به گهڻو وڌي ويو جيڪو چاچي هن کي ڏنو هيو. هڪ ڏينهن پنهنجي چاچي کي مخاطب ٿي ڪري چيائين، چاچا خبر ناهي تون ڪڏهن هلين الائي نه، حضور جي خدمت ۾ هلي مسلمان ٿين الائي نه، مديني جو سفر ڪرين الائي نه ڪرين. حافظ ابو نعيم دلائل النبوت ۾ انهن واقعي کي نقل بيان فرمايو آ. چاچي کي چيائين، چاچا تون هلين الائي نه هلين، ڀلا مون کي اجازت ڏي ته مان مديني ۾ وڃي مصطفيٰ تي ڪلمو ڀري مسلمان ٿيان. سبحان الله. چاچي ضد ڳالهه ٻڌ، مديني وڃڻ جي ڪڏهن به ڳالهه نه ڪجان. ڇو؟ منهنجي توکي موڪل نه آهي. چاچا تون نٿو هلين، مون کي ڇڏ مان وڃان. چي نه مڙندين ڇوڪرا، مال تنهنجو ناهي، تنهنجو پيء ائين فوت ٿي ويو هو، مال مان توکي ڏنو هو، مال توکان واپس وٺندوسانء. چي چاچا ڪا ڳالهه ناهي، جي سودو ان تي ٺهي ٿو مون کي قبول آ، مال تون کڻ مون کي موڪل ڏي ته رسول الله جي دربار ۾ وڃان. سبحان الله. چي ڳالهه ڇوڪرا مال تي ڪانه بيهندي، جان تي جيڪي ڪپڙا پاتل اٿئي، اهي ڪپڙا به منهنجا آهن، جي نه مڙندي ويندين ته ڪپڙا به لهرائيندوسانء. چاچي کي چاچا وڏي ڳالهه ڪانهي ڪا، مال کڻي ٿو، سودو منهنجي لاء سستو آ، جي ڪپڙا جان جا لاهي وٺندين، ڀلي لهرائي پوء به مڙندس نه مديني ضرور ويندس. سبحان الله. ڇوڪرو ٻاهر نڪتو، نوڪرن کي چئي جلدي ڪيو، ان عبدالعزيٰ ان جو نالو هو، عبدالعزيٰ جا لٽا لاهيو، ڪپڙا لاهيو، قميص ان جي لاٿو، شلوار آ يا چادر آ اها به ان جي لاٿو، اگهاڙو ان کي ڪري ڇڏيو، اگهاڙو ٿي ڪري پوء به مڙيو نه، پاسو وٺي ماء زنده هيس ان وٽ آيو، امان منهنجو حال ڏس، چاچي کان موڪل گهريم، اجازت ڏي مديني وڃان. مون کي منع ڪيائين، مال مون کان سڄو ڦري ورتائين، جان جا ڪپڙا به لاهي ڇڏي اگهاڙو ڪري ڇڏيو اٿائين. مان پوء به مڙندس ڪونه، مديني مان ضرور ويندس. ماء چيس، پٽ منهنجي توکي اجازت آ، ڀلي وڃ. گهر وئي هڪڙو ڪمبل کڻي آئي. ڪمبل کڻي پٽ کي ڏني، ابا هي ڪمبل وٺ، اگهاڙو نه وڃ، ان کي ويڙهه، اگهڙ ڍڪ. پوء وڃجان. حافظ ابو نعيم فرمائي ٿو، ان جوان ان ڇوڪري ڪمبل جا ٻه ٽڪر ڪيا، چادر جا ٻه حصا ڪيا، هڪڙو حصي جي گود ٻڌائين، ٻيو حصو جسم کي ويڙهي منهن کڻي مديني ڪئي. سبحان الله. چئو سبحان الله. عشق اهڙي شيء آ، جنهن کي لڳي ته ان کي ويهڻ ئي نه ڏي. چئو سبحان الله. سبحان الله. عجب آڌيء رات جو مون کي سهڻو سرور ياد پيو. اڄ آڌيءَ رات جو مون کي سهڻو سرور ياد پيو، ننڊ نيڻن جي ڦٽي وئي، هوت هر هر ياد پيو. سبحان الله. عشق ٻارڻ ٻاريا مون باغ مديني جا ساريا، باغ مديني جا ساريا، ڳوڙها گهڻيون ڪيئن گهاريا، مون کي رات رهبر ياد پيو، ننڊ نيڻن جي ڦٽي وئي، هوت هر هر ياد پيو. زور سان سبحان الله چئو. منزلون طئي ڪندي مديني شريف ۾ آيو. جڏهن مديني ۾ داخل ٿيو، رات جو ٽائيم آ، سحري جو وقت آ، جنهن ٽائيم تي روزو رکيو ويندو آ. مسجد نبوي شريف ۾ آيو، ان ٽائيم تي ڪو به موجود اندر مسجد ۾ ڪونه هو. اندر مسجد ۾ داخل ٿي ڪري هڪڙي ڪنڊ وٺي اوجاڳو هيس، سمهي پيو، ننڊ اچي وئي. ٻانگ جو ٽائيم ٿيو، مؤذن اچي ڪري ٻانگ ڏني. جڏهن صحابي مسجد ۾ آيا، نماز جو وقت ٿي ويو. مديني وارا به حويلي تان نڪري مسجد نبوي شريف ۾ آيا. حضور مصلي تي چڙهي بيٺا، نماز شروع ٿي وئي. جڏهن نماز ختم ٿي، حضور سلام ورايو. سلام ورائي مصطفيٰ صحابه ڏي منهن ڪري ويٺا. نبي ڪريم عليه السلام صحابه جي اندر توجه سان، غور سان هڪ هڪ جي چهري کي مصطفيٰ نهارڻ لڳا. سبحان الله. چئو سبحان الله. سبحان الله. هڪ هڪ کي حضور نهارن پيا صفن ۾. ائين سمجهو ته حضور کي خبر هئي ته رات ڪو اسان جو مهمان آيو آهي، اهو ڪٿي آهي. سبحان الله. اڃا سبحان الله ڪونه چئو. سبحان الله. حضور نهارن ٿا، نهاريندي نهاري انهن جي مٿان رات ڪنهن مهمان جي مٿان حضور جي نظر پئي، جنهن کي ڪمبل جا ٻه ٽڪرا ويڙهيا پيا آهن. حضور فرمايس، هيڏانهن اچ. آيو پنهنجي ويهه سامهون ويٺو، ڪير آ، ڪٿان کان آيو آ، هي ڇا حال ڪيو اٿئي؟ سائين عبدالعزيٰ منهنجو نالو آ، فلاڻي علائقي جو آهيان، هي ڪهڙو حال ڪيو اٿئي؟ يا رسول الله ننڍو هيس، اوهان جون ڳالهيون ٻڌندو هوس، تڏهن کان اندر ۾ عشق پيدا ٿيو هيو. سبحان الله. ابو فوت ٿي ويو هو، يتيم هيس، چاچي مون کي پاليو، مال به مون کي ڏنائين، جوان ٿيس، بالغ ٿيس، اوهان مڪي مان هجرت ڪري مديني شريف پهچي ويا، چاچي کان موڪل گهريم، اجازت ته ڪانه ڏنائين، مال مون کان ڦري ورتائين، جسم جا ڪپڙا به لهرائي ڇڏيائين، پر پوء به مڙس ڪونه، اوهان جي محبت ڇڏيو ڪونه، ان حال ۾ به مان مديني جو سفر جاري ڪيو. سبحان الله. امڙ مون کي ڪمبل ڏنو هو، پئسا ان جا ڪيا هيم، ڪمبل جي هڪڙي حصي سان گوڏ ٻڌم، ٻئي جسم کي ويڙهي اوهان جي دربار ۾ حاضر ٿيو آهيان. سائين هاڻي ڪلمو ڀلايو ته مان مسلمان ٿيان. حضور فرمايس، پڙهو لا اله الا الله، لا اله الا الله، بلند آواز سان لا اله الا الله، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. ڪلمو ڀري مسلمان ٿيو. حضور فرمايس، نالو ڇا اٿئي؟ سائين عبدالعزيٰ. پر هو نه، عزيٰ بت جو نالو آ، عبدالعزيٰ معنيٰ عزيٰ جو ٻانهو. اڄ کان پوء تون عبدالعزيٰ نه، اڄ کان بعد ۾ تون عبدالله آهين. سبحان الله. پر ڪهڙو عبدالله؟ عبدالله ذوالبجادين. ذوالبجادين ڇا کي چئبو آ؟ ذوالبجادين چئبو آ ڪمبل جي ٻن ٽڪرن کي. سبحان الله. ڪمبل جي ٻن ٽڪرن وارو بجادين. ڪمبل جا ٻه حصا، ٻه ٽڪرا. ذوالبجادين معنيٰ ڪمبل جي چادر جي ٻن ٽڪرن حصن وارو. حضور فرمايو تون عبدالله ذوالبجادين آن، اڄ کان بعد ۾ ويهندين ته منهنجي ڀرسان. چئو سبحان الله. ننڍي کان وٺي مون سان محبت هئي نه ۽ ويهندين ته مون سان گڏ. منهنجي ڀرسان ويهندي توکي قرآن به مان محمد پاڻ ئي پڙهائيندس. ٻين جا استاد ٻيا هوندا، تنهنجو استاد مان پاڻ ٿيندس، قرآن به توکي مان پاڻ پڙهائيندس. ويهارن حضور ان کي ڀرسان، ماني ان کي گڏ کارائن، قرآن ان کي پڙهائن. وقت گذرندو رهيو، غزوه تبوڪ جو زمانو آيو، جڏهن حضور صحابه کي تيار فرمايو، هي به دربار ۾ اچي حاضر ٿيو، سائين اجازت به ڏيو، دعا به ڪيو، الله مون کي شهادت جو موت عطا فرمائي. سبحان الله. هي سامهون وڻ هو، حضور فرمايو، ان وڻ جي ٽاري پٽي اچ. ٽاري پٽي آيو يا ڇوڏو لاهي آيو، حضور ان کان ورتو، وٺي اهو جيڪو وڻ جو ڇوڏو آ يا ٽاري آ، ان کي نبي ڪريم عليه السلام وٺي هيئن ان جي ٻانهن کي ٻڌو. وڻ جي ٽاري ڦيرائي ٻانهن کي ٻڌي حضور عليه السلام دعا فرمائي، يا الله عبدالله ذوالبجادين جو خون ڪافرن تي حرام فرمائجان. سبحان الله. هن عرض ڪيو، يا رسول الله مون ته شهادت جي دعا پئي گهرائي، مون ته عرض ڪيو قبلا دعا فرمايو خدا مون کي شهادت جو موت عطا فرمائي ۽ توهان دعا ٿا فرمايو ته ڪافرن جي مٿان هن جو خون حرام فرمائجان، معنيٰ مان شهيد نه ٿيان؟ الله جي حبيب عليه السلام فرمايو، ذوالبجادين ٻڌ، رستي ۾ هلندي سواريء تان ڪري پئي، تنهنجو موت واقع ٿيو، خدا توکي شهادت جو رتبو ڏيندو. سبحان الله. رستي ۾ هلندي توکي ڪٿي بخار اچي ويو، ان بخار ۾ جي تنهنجو موت واقع ٿي ويو، تڏهن به الله توکي شهادت جو رتبو ڏيندو. تبوڪ جي طرف روانا ٿيا. جڏهن تبوڪ ۾ حضور پهتا، حضرت عبدالله ذوالبجادين کي بخار اچي ويو. حضور پنهنجي نور نبوت سان پهريان ئي معلوم فرمايو هو ته هن جو موت ڪهڙي طريقي سان واقع ٿيندو، تنهنجي ڪري حضور اڳ ۾ اشاري هن کي فرمايو جي بخار سان تنهنجو موت ٿيو ته به الله توکي شهادت جو رتبو ڏيندو. بخار اچي ويو، تيز بخار آيو، عبدالله ذوالبجادين جو وصال ٿي ويو. حضور کي عرض ڪيو، يا رسول الله صلي الله عليه وسلم، عبدالله ذوالبجادين کي بخار سخت آيو، ان جو وصال ٿي ويو آ. حضور فرمايو، ان کي غسل ڏيو، ڪفن ڏيو، قبر ان جي ٺاهيو، تدفين جو بندوبست ٿيو. نبي ڪريم عليه الصلوة والسلام تدفين جي لاء ان جي مزار تي پاڻ هلي آيا. صحابه کي فرمايو، صحابيو ٻڌو، توهان مان ڪير به عبدالله ذوالبجادين جي لحد ۾ نه لهندو، قبر ۾ ڪير به نه لهندو، ان جي لاش کي لحد ۾ مان محمد پاڻ لاهيندس. رسول الله ان جي مزار ۾ لٿا، صحابي ٻاهر بيٺا هئا. حضرت عمر حضرت ابوبڪر صديق کي فرمايو، حضرت فاروق اعظم کي فرمايو، توهان پنهنجي هٿن سان عبدالله ذوالبجادين جو لاش کڻو، مون کي هٿن ۾ ڏيو. حضور عليه السلام انهن کان لاش وٺي پنهنجي هٿن مبارڪن سان عبدالله ذوالبجادين جو لاش لحد ۾ جڏهن لاٿو، صحابه جي اڳيان جذباتي منظر ٿي ويو. عبدالله بن مسعود فرمائي ٿو، مون به ان ٽيم تي تمنا ڪئي، ڪاش اهو جنازو، اهو لاش عبدالله ذوالبجادين جو نه هجي ها، اڄ اهو منهنجو هجي ها جو مديني وارا پنهنجي هٿن مبارڪن سان منهنجو لاش لحد ۾ لاهين ها. حضور عليه السلام اهو ان کي انعام ڏنو ڇا جي ڪري؟ اهو محبت جي ڪري. چئو سبحان الله. اها محبت هئي صحابه کي. چئو سبحان الله. حضور دعا گهري، يا الله عبدالله ذوالبجادين کان مان به راضي آهيان، مولا تون به هن کان راضي ٿي جا. لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ ديوانا لڳي تنهنجي تار آ جن کي دنيا ۾ ديوانا اصحابي پهريون نمبر پيار ۾ ها پروانا لڳي تنهنجي تار آ جن کي چئو سبحان الله يار يمن هو ڪاٿي اويس قرنيء ڪي ڏٺو موت مديني ۾ هيو ڏسي مدني جا مئخانا لڳي تنهنجي تار آ جن کي چئو سبحان الله. اها تار انهن وهابين وٽ آهي ئي ڪانه، تنهنجي ڪري حضور کي پاڻ جهڙا سمجهن ٿا. جن کي عشق محبت جي تار لڳي آهي انهن کان پڇ ته حضور جي باري ۾ انهن جو عقيدو ڪهڙو آهي. حضور جو صحابي آهي حضرت زيد بن دثنه رضي الله تعالٰي عنه مڪي شريف ۾ آهي. بيت الله شريف ۾ هو. ڪافر ان کي پڪڙي بيت الله کان ٻاهر وٺي آيا. حضرت ابو سفيان ان ٽيم تي اڃا مسلمان ڪونه ٿيو هو. مسلمان ٿيو بعد ۾ اهو ٿو فرمائي. چئي ته جڏهن هن کي ٻاهر بيت الله کان وٺي آيا، زيد بن دثنه جي ڪنڌ جي مٿان تلوار رکيون. ڪنڌ جي مٿان تلوار رکي ۽ ابو سفيان ٿو چئي مان هن کان پڇيو ته ڪر خبر اڄ تون اسان جي تلوار جي هيٺان آهين. تون اسان جي تلوار جي هيٺ آهين. تنهنجو نبي پنهنجي حاويليء ۾ آ، پنهنجي گهر ۾ آ. اڄ تون مڪي ۾ اسان جي تلوار جي هيٺان آهين. نبي جي گهر ۾ آ. جي معاملو ابتڙ هجي ها، ان جي برعڪس. پنهنجي گهر ۾ هجي ها ته تنهنجو نبي اسان جي تلوار جي هيٺان هجي ها تنهنجي ڪيفيت ڪهڙي هجي ها؟ ابو سفيان بعد ۾ ٻڌايو ته اسان سمجهيو پئي ته ضرور چوندو موت جي منهن ۾ آ، تلوار مٿان آهي، ڪنڌ جي مٿان پئي آ ته ظاهر آ اهو ٽائيم اهڙو آ سڀ ڪنهن کي پنهنجي جان جي اچي لڳندي آ. سڀ ڪو ماڻهو پنهنجي جان جي ڪندو آ ته منهنجي جان بچي. انهن اهو پئي سمجهيو ته ضرور چوندو ته بابا جي حضور هجن ها ته هجن ها، مان پنهنجي کڻي گهر هجان ها، ڪا ڳالهه ڪانهي. پر نه. هي رسول الله جا صحابي آ وهابي ڪونه آ چئو سبحان الله. سبحان الله. اهل سنت کي جيڪو عشق و محبت مليو آ نه سو به صحابه جي رستي سان مليو چئو سبحان الله. سبحان الله. ۽ الحمدلله اسان اوهان حر جماعت کي جيڪا پنهنجي مرشد سان محبت آهي نه اها به صحابه جي طريقي سان اسان کي نصيب ٿي آهي چئو سبحان الله. سبحان الله. مرڻ جي ويل جي مرڪيا ڪسڻ ۾ ڪين ڪي ڪرڪيا خدا سي حيدري حرڪيا. سبحان الله. سبحان الله. سبحان الله. مرڻ جي ويل جي مرڪيا ڪسڻ ۾ ڪين ڪي ڪرڪيا خدا سي حيدري حرڪيا پسند پريل ڪيو آهي تني جي جان ساريء کي هزارين رحمتون هر دم لڪياريء جون لغاريء تي. سبحان الله. زور سان چئو. سبحان الله. مچي ميدان ۾ بيهه تون. ادا لغاري کلو ٿا توهان ئي ڀلا سبحان الله چئو. سبحان الله. سبحان الله. سبحان الله. مچي ميدان ۾ بيهو ٿو، پاڻيء جا رت جگر پيئي ٿو، حسيني حال ۾ ٿي ٿو. حسيني حال ۾ ٿي ٿو، نشو وٺ نامراديء جو، قطع ڪر ڪام گاريء کي، هزارين رحمتون هردم لڪاريء جون لغاريء تي. سبحان الله. زيد بن دثنه جواب ڏنو، اي مڪي وارو ياد رکو، توهان مون کان پڇو ٿا، اڄ تنهنجي جاء تي اسان جي تلوار جي هيٺان حضور هجن ها ته تنهنجي ڪيفيت ڇا هجي ها؟ فرمائي ٿو، والله ما احب ان محمدا صلي الله عليه وسلم، چوي ٿو مون کي الله جي ذات جو قسم آ، مان ڪڏهن به اها ڳالهه پسند ڪونه ڪندس جيڪا توهان ٿا چئو ته حضور اڄ حاويلي ۾ آهن، تون اسان جي تلوار جي هيٺان آهين، جو معاملو برعڪس هجي ها ته تنهنجو حال ڇا هجي ها؟ حضرت زيد بن دثنه فرمائي ٿو، اها ڳالهه قطعاً اسان کان پسند مان ڪونه پسند ڪندس، ڪڏهن به اسان برداشت ڪونه ڪنداسون، حضور جي ڪنڌ مبارڪ جي مٿان توهان جي تلوار جو اچڻ اها ته تمام وڏي ڳالهه آ، پر مصطفيٰ جي ڪري پنهنجي حاويليء ۾ هجڻ، حضور پنهنجي حجري ۾ هجڻ، مصطفيٰ پنهنجي جاء ۾ هجڻ، حضور پنهنجي گهر مبارڪ ۾ هجڻ ۽ مديني واري کي ڪو ڪنڊو لڳي، ان ڪنڊي جي ڪري حضور کي ڪا اذيت پهچي، تڪليف پهچي، زيد فرمائي ٿو، اسان کان ڪڏهن اهو ڪنڊو لڳڻ به برداشت نه ٿيندو. اوهان منهنجو امتحان ٿا وٺو ته حضور جي تلوار جي هيٺان هجن ها ته انداز ڇا هجي ها؟ تلوار ته وڏي ڳالهه آ، توهان وٽ حضور جو هجڻ وڏي ڳالهه آ، حضور کي گرفتار ڪرڻ وڏي ڳالهه آ، حضور کي ڪنهن پنهنجي قبضي ۾ وٺڻ وڏي ڳالهه آ. حضور هجن پنهنجي حاويليء ۾، حضور هجن پنهنجي گهر ۾ ۽ حضور کي پنهنجي حاويليء ۾ جيڪڏهن ڪنڊو لڳي، اهو ڪنڊو به اسان کان برداشت ڪونه ٿيندو. سبحان الله. اها محبت هئي صحابه جي حضور سان، چئو سبحان الله. پر چونڪه انهن کي محبت هئي ته حضور تي هو ائين قربان پئي ٿيا. هنن همراهن کي آهي ڪانه، تنهنجي ڪري پوء پاڻ کي بابا اسان حضور جهڙا آهيون. معاذ الله، معاذ الله، معاذ الله، جيڪو ماڻهو حضور کي پاڻ جهڙو انسان سمجهي، ان جو ايمان ڪٿي هوندو، ان جو اسلام ڪٿي بچندو. ياد رکو عزيزو دوستو مسلمان ڀائرو، الله ڪائنات ۾ حضور جهڙو ڪو پيدا فرمايو ئي ڪونهي. سبحان الله. چئو سبحان الله. اسان جو عقيدو آ حضور جي بشريت حق آ، پر حضور جي بشريت پاڪ بشريت آ. اسان حضور جي بشريت جا انڪاري نه آهيون. اوهان پاڻ جهڙو سمجهو ٿا، تنهنجي ڪري اسان ان جا انڪاري آهيون. بخاري شريف جون چار روايتون خاص اهي لفظ مان توهان کي پڙهان ٿو، بخاري جي پهرين جلد جي اندر موجود آهن. پاڻ جهڙو بشر سمجهڻ کان حضور انڪار فرمايو آهي. پهرين حديث، حضور عليه السلام صحابه کي فرمايو، جڏهن وصال جو روزو رکيو، صحابين به رکيو، کائڻ پيئڻ بند ٿيو، حضور جو مقصد اهو آهي ته سڀ صحابي ليٽيا پيا آهن. حضور فرمايو، ڇا ٿيو آهي؟ چيوسين، اسان وصال روزو رکيو. ڇو رکيو؟ چيوسين، رئيناڪ. ڏٺوسون اسان، انڪ تواصل فنحن نواصل، هي ڏٺو ته توهان وصال جو روزو رکيو ٿا، اسان به رکڻ شروع ڪيو. پاڻ فرمايو، ايڪم مثلي، توهان ۾ ڪير آهي جيڪو مان محمد جهڙو هجي؟ چئو سبحان الله. حضور ٻي جاء تي ارشاد فرمايو، الله جي حبيب عليه الصلوة والسلام فرمايو، لست ڪاحد منڪم، حضور فرمائن ٿا، مان توهان مان ڪنهن جهڙو ناهيان. چئو سبحان الله. ٻي جاء تي حضور فرمايو، اني لست مثلڪم، مان توهان جي مثل نه آهيان. حضور چوٿين جاء تي فرمايو، اني لست ڪهيئتڪم، مان توهان جهڙو نه آهيان. حضور فرمائن، مان توهان جهڙو نه آهيان. هي همراهه چون، اسان حضور جهڙا آهيون. يقيناً هنن جو نظريو غلط آ، مسلڪ غلط آ، مذهب غلط آ، عقيدو غلط آ. عقيدو اهو ئي صحيح آ جيڪو اهل سنت جو آ. چئو سبحان الله. حضور جي ذات نور آ، لباس بشري حضور جو آ. پيسي روضي واري خود اهو نظريو ڏنو آ. پاڻ فرمايو نه بشر خان نه تئي دوست، نه حور نه پري، اي هما درد حجاب است. تو چيزي دگري، يا رسول الله مان عام بشر وانگر اوهان کي بشر ڪونه ٿو چئي سگهان، اهو بشريت جو اوهان تي پردو آ، حقيقت ۾ اوهان شيء به آهيو. چئو سبحان الله. سبحان الله. بلند آواز سان چئو. نور ۽ بشر جو پاڻ ۾ ضد ڪونه هوندو آ، نور بشر پاڻ ۾ متضاد شيون. نور بشر ٿي سگهندو آ. جبريل جو حضور وٽ اچي نوري ٿي ڪري بشري صورت ۾ ايندو هو. هاروت ماروت جو واقعو قرآن ۾ موجود آ. نوري ملائڪ بشري صورت ۾ آيا. ابراهيم خليل الله وٽ فرشتا آيا. نوري ها انساني صورت ۾ آيا. لوط عليه السلام وٽ جو واقعو قرآن ۾ موجود آ. نوري فرشتا ها انهن به بشري صورت ۾ آيا. جي اهي سڀئي ملائڪ نوري ٿي بشري لباس ۾ اچي سگهن ٿا ته پوء مديني وارو به نور آ بشري لباس ۾ رسول الله اچي سگهي ٿو. سبحان الله. توهان اسان وٽ اکين ۾ نور آهي نور اکين ۾ نور آهي يا نه آهي؟ اسان ڇا آهيون؟ انسان اسين بشر آهيون. بشر هجڻ جي باوجود نور اسان سان گڏ آ. اکين ۾ نور آهي. اهو ڏسڻ وارو نور آ. پر هاڻي حديث اوهان کي بيهقي جي ٻڌائي. حضور فرمايو جيڪو اکين جو نور آ اهو به مان محمد جي نور مان پيدا ٿيو. چئو سبحان الله. اکين ۾ نور موجود آهيون بشر پر نور گڏ آ. ايمان جو نور اندر ۾ آ، اسلام جو نور اندر ۾ آ، الله جي معرفت جو نور به دلين ۾ موجود آ. آهيون بشر پر نور گڏ آ، جي اسان بشر ٿي ڪري نور سان گڏ ٿي سگهون ٿا ته پوء مديني وارو جنهن جي ذات نور آ، لباس بشري آ، مصطفيٰ سان بشريت گڏ ٿي سگهي ٿي. پر اها بشريت حضور جي پاڪ بشريت آ، ذات رسول الله جي نور آ ۽ دنيا جا سڀ نور گڏ ڪيو مصطفيٰ جي نور جو مقابلو نه ٿا ڪري سگهن. ابن عباس فرمائيندو هو، رات جي چانڊوڪي هوندي هئي، حضور ٻاهر نڪرندا ها، چنڊ پنهنجي وچ آسمان تي هوندو هو، چانڊوان ان جي پوري چوٻڻ تي هوندي هئي ۽ حضور جڏهن ٻاهر نڪري ايندا ها، چنڊ جي چانڊاڻ ۾ اسان ڏسندا هئاسون ته حضور جي نورانيت چنڊ جي روشنيء جي مٿان غالب هوندي هئي. پر جيڪڏهن ڏينهن جو سج اڀرندو هو، سج اڀرڻ کان بعد ۾ سج جي روشني ۾ حضور ٻاهر ايندا ها ته سج جي روشنيء جي مٿان به رسول الله جي نورانيت غالب هوندي هئي. ڪتو ڪتو بتارا بتي چاهه بجلي. سبحان الله. بس ٿو ڪيان هاڻي ته سبحان الله چئو. سائين هلو هلو سبحان الله. ڪتو ڪتو بتارا بتي چاهه بجلي محمدن چي جي تکي تيز تجلي چڱا چئن طرفن چمڪار ٿي ويا محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. جنهن جو ٻيڙو پار ٿيو آ اهو زور سان سبحان الله چئو. اڃا بلند آواز سان چئو. ساري جڳ ۾ جان به لئه جنسار ٿي ويا محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. اٺي بوند برسات برسن بهاريون، پکي پاڻ ۾ ڪن پيا ٻوليون ٻاجهاريون، ٽڙيا گل گلابي. سي گلزار ٿي ويا، محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويو. چئو سبحان الله. وٺڻ خير خيرات مسڪين آيا، غمن کي مٽائڻ لئه غمگين آيا، دلبر جي آئي ديدار ٿي ويا، محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويو. چئو سبحان الله. زور سان چئو سبحان الله. چئو سبحان الله. نظر سان نوازو نالي مٺي کي، سدا شوق آهي غلاميء جو جنهن کي، پڙهڻ ساڻ ڪلمي جي اقرار ٿي ويا، محمد اچي ويو ٻيڙا پار ٿي ويا. چئو سبحان الله. سبحان الله. ساري جڳ ۾ جانب لئه جنسار ٿي ويا، محمد جي آئي ٻيڙا پار ٿي ويا. الله کان دعا آهي الله منهنجو چوڻ اوهان جو ٻڌڻ قبول فرمائي. وآخر دعوانا الحمدلله رب العالمين. دوستو. بعد ابو.